аз субҳи барвақт боғи фарҳанги фароғатии наврӯзгоҳи шаҳри хуҷанд пур аз одамон буд. дар як гӯша кӯдакон барои шеърхонӣ ва рақсу суруд омода мешуданд. дар гӯшаи дигар варзишгарони наврас барои нишон додани маҳорати худ тайёрӣ медиданд. ҳамчунин дар идгоҳ шаҳраки саломатӣ ва олами ҳайвоноту наботот низ таъсис дода шуда буд. дар ҳақиқат идгоҳ макони сайру тамошо гардида буд ки ҳар нафари ба ин ҷо омадаро ба худ ҷалб менамуд. баробари ин ҳамаи лавозимоти фароғатии боғ барои кӯдакон хизматрасонӣ мекард. ما از خوجند و خطلان از رشت و عسی سارم ممخری بدخشان در اشتهی دیارم در تای نخنمه ما جلوه شد چمن است در خونچه ترانه بای خوشی وطن است. ما از دیار خورشه صاحب تا تخته ما مرغکان خورشکان از شاخ یک درخته سرخ و سفید و زبزی بلی وطن جنبزی رقص و زور و امانی فخر پیرو زمانی پرچم تاجیکستان پرچم تاجیکستان. дар даромадгоҳи боғ тарбиятгирандагони кӯдакистони президентӣ дар шаҳри хуҷанд бо маҳорати хоса ва истеъдод суруду таронаҳо хонда саҳначаҳои ҷолиби ватандӯстона намоиш доданд. тарбиятгирандагони муассисаҳои томактабӣ бо барномаи фарҳангӣ маърифатӣ ва варзишӣ таби меҳмононро болида намуданд. аз ҷониби муовини раиси вилоят ба кӯдакон тӯҳфаҳо тақдим карда шуд. با تشبث اساسگزار صلح و وحدت ملی پیشوای ملت محترم امامعلی رحمان در یعنی برای کودکان هم کودکستان ها در تمام مؤسسه های تا مکتبی همه شرایط ها فراهم آورده شده است که تا که امروز کودکان یعنی به تحصیل و به یعنی استراحت فرا گیرند. بگذار کودکان ما مثل امروزه دائما خرسند و شاد باشند. ғолибони олимпиадаи фаннии хонандагони эҷодкор аз дастовардҳои хеш ба меҳмонон маълумот дода шеъру таронаҳои эҷодкардаашонро дар васфи ватан, тоҷикистон, пешвои миллат ва ғайраҳо ироа намуданд. امروز ما اوید به پیریخ‌ها، حیوان و نباتات‌های نادر 60 نمود گل‌ها را پیشنهاد کردیم. باز به من دیپلم درجه یکم اوید به پرنده و گل‌های خانگی سپردم. شهرکی سلامتی که محصول دسترنجی جامعه طبیبانی ولایت بود از اصول و روش‌های نوی طبابت و معالجه کودکان بیشتر معلومات میداد. ورزشکاران نورس و جوانی ولایت مهارت خویش را در گشتنگیری، جودو، تنیس، شахмат، شاشка، карате و غیره نشان داده قول دادند که همیشه پرچمبرداری میهنی عزیز خویش میگردند. گوشه زنده طبیعت که از طرف محصلین مکاتب شهر و نواحی ولایت آماده کرده شده بود به چاره‌بینی حسنی دیگر ضم نمود. چاره‌بینی ما خیلی در سطح بلند گذرانیده شده ایستاده است. ما همه سالا در این چاره‌بینی اشتراک فعالانه داریم که مؤسسه ما گوشه زنده دارد که ما با خوانندگان همه سالا انمین در چاره‌بینی اشتراک کرده ایستاده ایم. دیده ایستادیم که کودکان خیلی این گوشه های زنده رو دیده خیلی شاد شده ایستادند. تجلی بین‌المللی حفظ کودکان بازگو از آن است که ضرورتی رعایت و احترام حقوق کودک و فراهم آوردن شرایط برای تشکل جامعه انسان‌پرور و عدالت‌پرور است. در پرتو سیاسی معنوی بنیادی پیشوای معظم ملت محترم امامعلی رحمان در کشوری عزیزمان با مسئله تعلیم و تربیت کودک از جهت مولوی به طور ضروری تامین نمودن او فرا گرفتن کودک با تحصیل و غمخواری با آنها همچون آینده دولت و ملت توجه خاصه ظاهر می‌گردد. برگزاری چنین چاره‌بینی‌ها برای تعلیم و تربیت کودکان خیلی اهمیت کلان دارد. آنها را نسبت فرهنگ، نسبت وطندوستی و بشردوستی تربیت می‌نماید. برنامه جالبی فرهنگی با اشتراک کودکان طبع حاضرین را بالیده نمود. در تنتنه‌های ادانه باغ استراحتی نوروزگاه بیش از 30,000 کودکان و نورسان شرکت ورزیده عید خویش را تجلیل نمودند.